أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد شاہد سعیدی۔ عزیزانِ گرامی، ساݙا ٹاپک جیڑھا ہے نماز کے احکام دا ہے۔ آپ حضرات کوں نماز کے احکام دے اندر وضو دا مکمل طریقہ، اساں وضو کر تے آپ حضرات کوں اے ݙسیسوں۔ وضو ݙساوݨا اور ہے اور وضو کر تے ݙساوݨا او اور ہے۔ آپ حضرات کوں اساں وضو کریسوں اور تہاکوں ݙسیسوں کہ صحیح معنی وضو کیویں کریندے۔ حضرات محترم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہد سعیدی بیان۔ آپ حضرات کوں گزارش ہے کہ ساݙے اس یوٹیوب کوں سبسکرائب کر تے اپݨی آل نوٹیفکیشن وی آن رکھسو، تاکہ ساݙی ہر نویں جیڑھی ویڈیو ہے، جیڑھا ساݙا نواں بیان ہے، آسانی دے نال تہاݙے تک پہنچ ونڄے۔ آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙے شاہد سعیدی بیان کوں سبسکرائب کریسو اور اپݨے دوستیں بھراویں تک پڄیسو، تاکہ او ایں ویڈیو کوں ݙیکھ تے وضو دے دوران جتنا وی غلطیاں کوتاہیاں ہن، او وی ݙیکھ گھنن جو ساݙے اندر کتنا غلطیاں ہن، اساں وضو کیویں کریندوں۔ آپ حضرات کوں اساں وضو کریسوں، آپ حضرات کوں اپیل ہے کہ تساں ساݙا وضو جیڑھا ہے ݙیکھسو، کیونکہ وضو دے دوران غلطیاں کوتاہیاں انسان کنے تھی ویندن۔ آپ حضرات آؤ، اساں وضو کریندوں، تساں ݙیکھو اساں وضو کیویں کریندے ہیں اور آپ وی کیویں کریندے وے۔ آؤ، اساں تہاکوں وضو کرݨ دا مکمل طریقہ ݙکھیندے ہی ہیسے اور سمجھیندے ہی ہیسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم، آپ حضرات آؤ، اساں تہاکوں وضو دا مکمل طریقہ ݙسیندوں اور وضو کر تے ݙکھیندوں۔ وضو کنے پہلے آپ حضرات کوں پتہ ہووے کہ جیڑھے ویلے بندہ وضو کریندے، اچی جگہ دے اتے ٻہوے اور وضو کنے پہلے بسم اللہ شریف پڑھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے پہلے ہتھ دھووݨے، ہتھ مرچے تک۔ صحیح طریقہ ایویں ہے کہ برتن دے وچ پاݨی پا گھنے، برتن دے وچ پاݨی پا تے ایں جیڑھے ویلے برتن دے وچ پاݨی پا گھنسی، او پاݨی جیڑھا ہے بس پورا ہی استعمال تھی ویسی، ضائع نہ تھیسی۔ ہتھ ساݙے دھوئی ڳن ترائے واری، تے ہتھ دھووݨ دے بعد اساں کلولی کرݨی ہے، سڄے ہتھ دے وچ پاݨی پا تے منہ دے اندر داخل کرݨے۔ مسواک اگر ہووے، مسواک وی لازمی ہے۔ مسواک نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے۔ مسواک جیڑھے ویلے بندہ پکڑے، اے اس طریقے دے نال مسواک پکڑیندے۔ اے طریقہ ہے۔ مسواک پکڑݨ دا طریقہ اے ہے کہ جیڑھے ویلے ہݨ بندہ مسواک کریندا پئے، پہلے کیڑھے پاسے شروع کریسی؟ اے پاسا، سڄا پاسا جیڑھا ہے، پہلے پہلے اتلے پاسوں بندہ مارے، او اتلے پاسوں مارݨ دے بعد ولا تلویں پاسے مریندے مسواک۔ ترائے دفعہ بندہ مسواک کرے، جیڑھے ویلے ہی مسواک مار گھنے، مسواک کوں پاݨی دے وچ دھووے۔ مسواک مارݨ دے بعد غلوڑی کرے، ترے دفعہ غلوڑی کریندی ہے۔ وضو دیاں ترے سنتاں ہن اور چار فرض ہن۔ پہلے وی تہاکوں ݙسایا ہاسے، لیکن پریکٹیکلی کائنا ݙسایا ہاسے، ہݨ تہاکوں ݙسیندوں پریکٹیکلی۔ اساں وضو دیاں ݙو سنتاں ادا کیتی ٻیٹھوں، پہلے پہلے ہتھ دھووݨا، ݙوجھا غلوڑی کرݨا، تریجھا جیڑھا ہے نک دے اندر پاݨی سٹݨا۔ نک دے اندر جیڑھے ویلے بندہ پاݨی سٹے، سڄے ہتھ دے وچ پاݨی گھن تے او نک دے اندر سٹے، اور کھٻے ہتھ دی اے انگل جیڑھی ہے، اے نک دے وچ مار گھنے۔ ترے دفعہ نک دھووݨا۔ اے ترے سنتاں مکمل تھی ڳئن۔ ہݨ اساں منہ دھویندے پیوں۔ وضو دے چار فرض ہن، پہلا پہلا منہ دھووݨا، ݙوجھا ٻاہیں دھووݨا، تریجھا مسح کرݨا اور چوتھا جیڑھا ہے او ہے پیر دھووݨا۔ اساں منہ دھویندے پیوں، منہ دھووݨ دا طریقہ کیا ہے؟ جیڑھے ویلے بندہ منہ دھووے، پاݨی ہتھ دے اندر گھن تے اے اتھائیں کر اتھوں سٹݨ شروع کرے، اے ایویں پاݨی اوسی پیا۔ اتھوں جو سٹݨ شروع کریسی، کنے دی لو تک، اے ایویں ݙاڑھی سمیت اے جیڑھا تہاݙا چہرہ ہے، اے پُسیا ویسی۔ ترائے دفعہ منہ دھووݨا اور کوشش کریسو ݙاڑھی دے تلے وی جگہ خشک کرائے ویندی ہے، تے ایندی وی کوشش کریسو اے جگہ خشک نہ ہووے۔ جیڑھے ویلے بندہ وضو کرے، وضو دے دوران الاوݨا وی کوئنی، اور وضو دے دوران جیڑھی تہاݙی سوچ ہے، سمجھ ہے، او اتھائیں کر ہووے۔ کوشش کریسو کہ وضو دے دوران جیڑھیاں غلطیاں کوتاہیاں انسان کنے تھی ویندین، او وی نہ تھیون۔ منہ ترائے دفعہ اساں دھو گھدے، ہݨ اساں ٻاہیں دھووݨے۔ ٻاہیں دھووݨ دا طریقہ کیا ہے؟ ٻاہیں دھووو، ٻاہیں جیڑھے ویلے بندہ دھویندے، اتھوں کر دھووݨ شروع کرے، اے ایرک سمیت تک۔ پاݨی ایویں گھن تے اے اس طریقے دے نال کوشش کریسو ٻانہہ جیڑھی ہے اے پوری اور مکمل دھویسو، ٻانہہ دے اتے کوئی جگہ جیڑھی ہے او خشک نہ ہووے۔ ایویں سیم ٹو سیم ݙوجھی ٻانہہ دھووݨی اساں۔ کوشش کریسو ٻاہیں صاف اور کوئی جگہ ٻانہہ دے اتے جیڑھی ہے او خشک نہ ہووے۔ ہݨ اساں مسح کریندے پیوں۔ جیڑھے وضو دے ݙو فرض ہن او مکمل تھی ڳئن۔ تریجھا جیڑھا فرض ہے او ہے مسح کرݨا۔ سب توں پہلے ہتھ کوں ایویں بݨاوݨے، سڄے ہتھ دیاں اے ترے انگلیں اور کھٻے ہتھ دیاں اے ترے انگلیں، اے آپت وچ ایویں ملیسو۔ ولا ملاوݨ دے بعد متھے کنے اتوں سر دے جیڑھے وال شروع تھیندے پن، اے ایویں پہلے پٹکی لہا گھنسو۔ اے اتھوں کر جو شروع کریسو، اے ایویں گھدی ویسو۔ کوشش کریسو ہتھ دیاں اے جیڑھے جگہیں ہن، اے سر کوں نہ لڳن۔ اے اتھوں کر گھدی ویسو۔ اتھوں کر گھنݨ دے بعد ہتھیں دیاں اے جیڑھیاں انگلی دے جیڑھے پچھلے جگہیں ہن، اے ایویں گھدی آوسو۔ اے طریقہ کرݨ دے بعد اے جیڑھیاں شہادت آلیاں انگلیاں ہن، اے کن دے وچ مریسو۔ اور اے جیڑھے انوٹھے ہن، اے کن دے پچھوں مریسو۔ اور ہتھ دے اے جیڑھے پچھلیاں جگہیں ہن، اے گردن دے وچ مریسو، اے ایں طریقے نال، ایں طریقے نال مریسو صحیح، او وی صحیح ہے۔ تے صحیح ایویں ہے جو ایں طریقے نال مارݨے۔ ساݙا اے مسح جیڑھا ہے، اے مکمل تھی ڳیا۔ اساں ہݨ پیر دھووݨے۔ پیر دھووݨ دا طریقہ کیا ہے؟ پیر دھووݨ دا طریقہ اے، پاݨی گھن کے اے اتھوں کر پاݨی سٹݨ شروع کریسو، اے اتھوں کر پیر اتھوں کر دھوئیندن۔ اتھوں کر جو دھوئیسو، اے ایویں اوسو پے ادھی پینی تک پیر دھووݨے۔ محترم حضرات، وضو دے دوران کوشش کریسو پاݨی جیڑھا ہے ڈھیر ضائع نہ کریسو۔ پاݨی دی قدر دا، پاݨی دی عزت دا اوں بندے کوں پتہ ہے جیڑھے بندے پاݨی کوں مل گھندے پن اور استعمال پئے کریندن۔ ترائے دفعہ پیر دھووݨے، ترائے دفعہ پیر دھووݨ دے بعد ݙوجھا پیر دھووݨے۔ اے انگلیں دے وچ وی انگلیں مارݨیاں، پیریں دے انگلیں دے وچ وی انگلیں مارݨیاں۔ چار فرض وضو دے جیڑھے ہن، اے مکمل تھی ڳئن۔ وضو دے فرض مکمل ہووݨ دے بعد آپ حضرات کوں اے ݙساواں کہ جیڑھا بندہ سدھے پاسے منہ کر تے کلمہ شہادت پڑھدے تے اللہ تبارک و تعالی ٻہوں وݙا ہک اجر اور اوکوں ثواب عطا فرمیندے۔ حضرات محترم، ݙو وظیفے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے، او اے ہن کہ پہلا وظیفہ اے ہے جو جیڑھا بندہ وضو کرݨ دے فوراً بعد سورۃ القدر، انا انزلناہ فی لیلۃ القدر، اے پڑھدے، اللہ تبارک و تعالی، بندہ جیڑھا سورت ہک دفعہ پڑھدے، اللہ تبارک و تعالی اوندا ناں جیڑھا ہے اپݨے صدیقین دے اندر شامل کر گھندے۔ جیڑھا بندہ سورۃ القدر، انا انزلناہ فی لیلۃ القدر ݙو دفعہ پڑھدے، اللہ تبارک و تعالی اوندا ناں شہداء دے اندر شامل کر ݙیندے۔ اور جیڑھا بندہ ترائے واری سورۃ القدر پڑھدے، اللہ تبارک و تعالی اوں بندے کوں محشر دے میدان دے اندر اپݨے انبیاء کرام دے کٹھے شامل کر ݙیسی۔ ٻئی جگہ تے وی ارشاد فرمایا ڳئے کہ جیڑھا بندہ سورۃ القدر انا انزلناہ پڑھ گھندے، کݙاہیں اوں بندے دی دید نظر کمزور کائنا تھیسی۔ حضرات محترم، آپ حضرات کوں اپیل ہے کہ ساݙا اے جیڑھا چینل ہے شاہد سعیدی بیان، ایں چینل کوں سبسکرائب کریسو اور اپݨے دوستیں بھراویں تک پہنچیسو اور اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو، تاکہ ساݙی ہر نویں جیڑھی اے ویڈیو ہے، او تہاݙے تک آسانی تک پہنچ ونڄے۔ انشاءاللہ تساں ساݙا ساتھ ݙیسو، اساں تہاݙا ساتھ ݙیسوں۔ اللہ تبارک و تعالی اساں ساریں کوں صحیح معنی زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے، اور اساں مسلمانیں کوں ہر ݙوجھے دی مدد کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ اور آپ حضرات کوں ایہا گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور اپݨے دوستیں بھراویں تک وی پہنچیسو۔ کجھ لوک ایہو جے ہوندن جیڑھے جو وضو دے وچ غلطیاں کر ٻاہندن، لیکن انہیں کوں پتہ نہیں ہوندا۔ تساں جیڑھے ویلے اے ویڈیو انہیں لوکیں تک پہنچیسو، او غلطیاں ݙیکھ تے اپݨیاں ولا اپݨے وضو کوں بہتر بݨا گھنسن۔ اوندا اجر، اوندا ثواب تہاکوں وی ہے اور ساکوں وی ہے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان دی خیر عطا فرماوے۔ آمین ثم آمین۔